لوال دا ساݙا بھرا وی ساکوں مل ڳئے، سانول درزی۔ ڄلدے پئے سدھا بازار، ہݨ اتھوں ڄلدے۔ تو سفر شروع ہو گیا۔ تساں آہدے پیو سے اڄ اے گانا آہدا کھڑے، کیوں آہدا کھڑا؟ ایندا مطلب اے ہے کہ اساں ویندے پئے ہیں اڄ ہک لانگ روٹ تے، جیڑھا تہاکوں میں پچھلی ویڈیو ݙسیا ہئی کہ اساں ٻہوں ہی سفر تے ونڄݨ آلے ہیں۔ تے پرسوں میں ڳیاں شہر اپݨے تے، تھوڑی جئی او نہیں کر سڳیا میں شاپنگ۔ اڄ سپیشلی ٹائم کڈھے، ڄلدے ہیں شہر، ڄلدے اڄ شاپنگ کریندے پئے ہیں۔ نال نال دے اڄ ساݙا ساتھ ݙیندے پئے ہیں سارے پیارے دوست، ساݙے پیارے بھائی وقاص بھائی۔ اڄ اساں اتھوں کیتی ویڈیو سٹارٹ۔ تے سب توں پہلے تمام دوستاں کوں اے آکھساں میں کہ جیڑھے نویں ہن جلدی نال منہاس ولاگ کوں مار چو سبسکرائب، لائک، شیئر ول کرینے۔ اڄ دا مزیدار ولاگ سٹارٹ۔ Welcome back دوستو، آ چکے ہیں اپݨے شہر۔ تے استاد جی سدھا تساں ڄلائے درزی والی دکان کول، سانول بھائی کول ڄلائے، سانول بھائی کوں رلے گھنسوں، ول آپاں اتھوں سوٹ شوٹ کڈھویسوں، نمبر نہ ملاؤ، سدھا اس دکان تے ڄلو پئے۔ دوستو، آ چکے ہیں گیلوال تے ساݙا بھرا وی ساکوں مل ڳئے، سانول درزی۔ ڄلدے پئے سدھا بازار، ہݨ اتھوں ڄلدے کوئی شاپنگ کرینے ہیں اور مزید تہاݙے نال شیئر کریسوں۔ Welcome back دوستو، آ چکے ہیں کپڑے والی دکان تے۔ اتھوں آپاں ترے چار سوٹ ٹکوا گھنے۔ سانول بھائی ساکوں گھندے آ ڳئے اتھاں کپڑے والی دکان تے گیلوال دے وچ۔ ماشاءاللہ ٻہوں وݙی دکان ہے، مولوی صاحب دی، حافظ صاحب دی دکان ہے۔ بس جیویں ہی کپڑے کٹیندا پئے سدھے سانول کوں ݙینے تے سانول آپاں کوں سدھے جلدی جلدی ݙے ݙیسی۔ ایندے بعد آپاں تہاکوں پتہ ہے ول ٹور تے ویندے پئے ہیں۔ حافظ صاحب ہوریں ݙوہیں بھرا ہن تے ماشاءاللہ دکان لائی نے نویں، حالی انہاں کوں تھوڑا جیہاں پتہ کینی کپڑے کیویں، تے سانول دی مچھ ݙیکھو ہے، کیا بات ہے سانول دی مچھ دی۔ تے اوݙوں حافظ صاحب ہوراں دی ایویں تے گھنٹہ تھی ڳئے کپڑیاں کوں حالی جڑیندے کھڑے ہن۔ اساں کافی دیر تھی ڳئی، اساں کپڑے کٹوا گھدن تے انہاں کوں بݨدے نہیں پئے، تہہ نہیں لڳدی پئی۔ حافظ ہوریں لڳدے میکوں دکان لائی نے نویں نویں، حالی انہاں کوں پتہ کینی۔ چلو سکھ ویسن آہستہ آہستہ۔ ول اساں ایندے بعد ویندے ہیں واپس اپݨے گھر والے پاسے۔ الحمدللہ جی، اساں سامان سمون سارا گھن گھدے تے ہݨ ویندے پئے واپس، گیلوال کوں کریندے پئے الوداع۔ Welcome back دوستو، آ چکے ہیں گیلوال چوں واپس شاپنگ کر کے۔ اڄ بھرا تہاݙا شاپنگ کر آئے، اپݨے کپڑے شپڑے گھن آئے، درزی کوں وی نال ݙتی ہے، درزی خود گھنوائن تے کپڑے ݙے تے ہݨ آ چکے ہیں واپس اپݨی دکان تے۔ سامان سمون چاتا ہاسے تے ہݨے ہݨے راشد بھائی آئے، انہاں دے پاسے ہئی دعوت، راشد بھائی انہاں دے پاسے۔ ہݨ ڄلدے پئے ہیں سدھا دعوت اتے۔ تے دعوتاں دے ول ہݨ مزے لڳے کھڑن، تہاکوں پتہ روزانہ دی دعوت ہوندی ہے، کہیں نہ کہیں پاسے ول شرکت کرݨی پوندی ہے، کیونکہ سݙ ویندن تے تہاݙا بھرا ایویں کینی بھڄ پوندا، سݙیندن تے ول ویندے ہیں۔ تے ہݨ ڄلدے ہیں سدھے دعوت تے۔ عوام ساری روٹی کیتی کھا ڄن، چند بندے ٻیٹھن تھوڑے جیہے حالی، باقی سارے ویندے پن۔ Welcome back دوستو، آ چکے ہیں اپݨی دکان دے اتے۔ اڄ دی ویڈیو دا کریندے ہیں اتھیں کن اینڈ، ملدے ہیں کل ہک نویں ویڈیو نال۔ تب تک کے لیے خدا حافظ۔ امید ہے تہاکوں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر اڄ دی ویڈیو اچھی لڳی ہووے، منہاس ولاگ کوں ضرور سبسکرائب کریسو، لائک، شیئر۔